ڊويزن جي صدر صاحبان، ضلعن جي مرڪز ڊويزن جي باڊي، ضلعي باڊي، تعلقه باڊي، يونپ باڊي، پيٽيل آف آل سنڌ. ساٿيو ڪافي ڏينهن کان ڏسان ٿو ته نعيم لياقت ديدڙ جي خلاف ميرپورخاص جا ڪجهه دوست غلط لکي رکيا آهن جيڪي اسان کي بد ڪردار چئي رهيا آهن جيڪي اسان تي غلط قسم جا خاندان تي بليم آڻي رهيا آهن. دوستن کي هڪ ڳالهه ذهن ۾ رکڻ کپي ته نعيم لياقت، لياقت ايدڙ جو پٽ آ. لياقت ايدڙ پيٽيلب جو انقلابي هيرو آ. جيڪو جنهن ويڙهه ڪندي استادن کي ٽائيم اسڪيل ۾ سورو اسڪيل وٺي ڏنو. اهو نعيم لياقت ديدڙ اهو وسيم لياقت ديدڙ جنهن جي 98 ۾ ماء گذاري وئي، اهي ننڍڙا معصوم گهر ۾ رهيا، انهن کي اسان پڙهائيندا رهياسين، ان جي پيء پيٽيلب جي سياست ۾ ئي روڊن رستن تي احتجاجن ۾ رهيو، جيڪو خود پيٽيلب جي سياست جي ڪري اٽيڪ ۾ هليو ويو، اٽيڪ ۾ وڃڻ کان پوء هيء دنيا ڇڏي ويو. اڄ ڏسون ٿا هڪ شريف آفيسر جنهن فيڊرل سروس ڪميشن جو امتحان پاس ڪري پنهنجي سيٽ ماڻي آهي ۽ ميرپور خاص ۾ اها اسان جو هزاروي صاحب ٻيو دفعو ان سان ٽڪر کاڌو آهي. هو بار بار چئي ٿو مان بيگناهه آهيان ڪنهن به قسم جا ميرپور خاص جي آفيس ۾ ڪم رهيل ناهن ۽ اچو مون سان ڳالهايو مون ڏي ڏوهه ثابت ٿئي ته مان دوستن کان معافي وٺان پر ڪجهه دوست بنا تصديق جي ٻنهين ڌرين ڏي وڃبو آ نبي پاڪ جو فرمان به آهي ٻنهين ڌرين کي پڇو جج صاحب به ٻنهين ڌرين کي پڇندا آهن انهي کان پوء فيصلو ڏيندا آهن پوسٽن تي رکي ماهه راشي ڪرپٽ آ ڪهڙي ڪرپشن ڪئي اٿئي ايڊجسٽمينٽ ڪئي اٿئي جي پي فنڊ کاڌا اٿئي ذات اڪائونٽس آفيسرن جي پي فنڊ کاڌا آهن ڊيپ کي گهربل آ ايف I کي گهربل آ ڪهڙو ڪرائيم ڪيو اٿئي بنا ثبوت ثبوت جي تان ان کي بد ڪردار ۽ راشي ڪري ديدڙ فيملي لياقت خاندان جي فيملي کي تان گهٽ وڌ ڳالهايو يار افسوس جي ڳالهه آ توهان جي سوچ تي تنظيمي ماڻهو آهيو تنظيمن ۾ ڪيئن رهبو آ اسان جي انقلابي تنظيم اهي باهه ٻاري ڇڏيو هو بار بار چئي ٿو مون سان مسئلو اعظم هزاري جو ناهي رضا شاهه ۽ شاهين سانگيئڙ جو آهي شاهين سانگيئڙو رٽائر آهي رٽائر کان پوء هن جي پي ٽي ايل مان ميمبرشپ ختم آهي، اسان جي پي ٽي ايل ۾ ميمبرشپ تڏهن آهي جيستائين ان سروس آهيون، ان سروس کان پوء اسان جي پي ٽي ايل مان ميمبرشپ ختم آهي، جيڪڏهن هو ايجنڊي ڪن ٿا ۽ ٽريزري آفيس جا آفيسر هن جي خلاف بينر ٿا هڻن ته پي ٽي ايل کي ڪهڙو اعتراض آهي، پي ٽي ايل تنظيم آهي. پيٽيلپ آئين آهي، پيٽيلپ ايسوسيئيشن آهي، هن کي گهرجي ته پنهنجا مسئلا پيڊ تي ڄاڻائي. هتي مان وڃي آفيسن ۾ جهيڙا ڪندو وتان، چونڊيل عهديدار به ناهيان، مون کي ته ڪي سال ٿيا آهن، نه مان ٽريزري ويو آهيان، نه ڊائريڪٽر آفيس ويو آهيان، نه ڊي او آفيس ويو آهيان، نه ٽي او آفيس ويو آهيان، سواء جيڪي ايڊمنسٽريشن جون ميٽنگون ٿينديون آهن يا ڪم ڪار ٿينديون آهن، تنظيمي ڪمن سان مون کي وڃڻ جو ڪو به حق ناهي، اهو چونڊيل عهديدارن جو ڪم آ. مون کي وڏي ۾ وڏو ڏک جيڪو آ سائين مرڪزي صدر جو ته آهي پر جنرل سيڪريٽري جيڪا ٻولي مرڪزي جنرل سيڪريٽري استعمال ڪئي آ انتهائي ڪريل ٻولي استعمال ڪئي آهي هن اٽيڪ ڪيو آهي موجوده جيڪا تان جي پيٽلب جي باڊي آ اها سائين لياقت تيدڙ جي مهرباني جي ڪري آ 2016 ۾ هن کي بلاڪ ڪيو ويو، هن جو ان حق کسيو ويو، آئين جي اندر ڄاڻايو ويو ته اليڪشن ۾ بيهي سگهي ٿو پر هن جا ٽي سال پيريڊ ڪونه ها. مان سائين لياقت سان گڏ هيم. مان مرڪزي ماليات سيڪريٽري ٿيم. سائين انتصار انتظار شلگري صاحب صدر ٿيو. سائين غلام رسول مهر صاحب نائب صدر ٿيو. اسان جو هزاروي صاحب به اسان جي باڊيء ۾ هيو. سڪندر جتوئي به هيو. اناردين شاهه به هيو. سڪندر شجڙو به هيو. گڏ هياسي. ٽائيم اسڪل سورهين جي جيڪا اهڙن ۾ جدوجھد ٿي، انهي ۾ گڏ وڙهياسي، گڏ لڙندا آياسي. جنهن گهر جي قرباني، جنهن گهر جي. پيٽيلب لاء قرباني، استادن جي لاء قرباني، هي هٿين خالي ٿا هلون اسان پيٽيلب ۾، اسان ڪٿي به ملوث نه آهيون، لاڙڪاڻي جي پيٽيلب جي سٽي هجي، تعلقو هجي، جيڪڏهن ڪو استاد فائل کڻي ڪنهن استاد کان 50 روپيو ورتو اٿائين، سئو ورتو اٿائين، پنج سئو ورتو اٿائين ته اهو ڏوهي آ، جتي جيڪا سنڌ ۾ اسان حالت ٿا ڏسون، ڏسون ٿا استاد جون ڪوڪون اتي ڪوئي نٿو نڪري پر نعيم لياقت ديدڙ سان جنهن جو ذاتي وير آ اهو ڀلي وير رکي پر تنظيمي اصول اهي نه ٿيندا آهن، رات مان اوندهه ۾ گهٽيء ۾ لائيو آيو آهيان، اڄ مان پنهنجي سڌي پوسٽ ٿو رکان ته. اتي معاملي کي ختم ڪيو ته بهتر آهي، هي لاڙڪاڻو ضلعو آ، انقلابي ضلعو آ، لياقت ديدڙ جو ضلعو آ، جيڪڏهن مرڪزي باڊي به ويٺي آ ته لياقت ديدڙ جي پينل جي ووٽن تي هو کٽيو ٿي کائي، جيڪڏهن 2016 جي اندر لياقت ديدڙ گرائونڊ نه ڇڏي ها ته هي دوست نه اچن ها، يا پير ڪڍڻ واريو اصول ڇڏي ڏيو، ڳالهائڻ اسان کي به ايندو آ، گهڻو ڪجهه ڳالهائڻ ايندو آ، تنظيمي ماڻهو آهيون، سياسي ماڻهو آهيون، بچپن کان سياست ڪئي آ، پڙهايون ٿا، سيٽن تي ويٺا آهيون، ان جي ڪري منهنجي توهان کي ٻانهون ٿو ٻڌان، وڌيڪ ڪشيدگي نه ڪيو، ان کي سڄي مسئلي جي پنهنجي پوسٽون ڊليٽ ڪيو، مان خود ميرپورخاص ۾ سڀاڻي ويڪيشن آ، سڀاڻي ڪو ڏينهن گذاري مان نڪران ٿو، مان اتي ڳالهيون ٿو ٻڌان، باقي جيڪڏهن توهان هڪڙي شريف آفيسر کي بنا پروف جي ڪرپٽ چئو، مها ڪرپٽ چئو، هن کي توهان تباهه ڪيو، هن جي ٻارن کي توهان پريشان ڪيو، خاندان کي توهان پريشان ڪيو، ڳالهيون ٻڌو، ڳالهين کان سواء ڪيتري جيتري به ويڙهه ڪرڻي اٿو، آخر ۾ ڳالهيون ٿينديون، سو مرڪزي عهديدار پنهنجي اهميت ۾ رهن، مون کي خبر آ سڄي سنڌ خالي آ پر چند شر پسند عناصر جيڪي آهن شاهين سانگيئڙا جو ڪهڙو ڪم آهي مسئلن ۾ ڪلهه ميرپورخاص ۾ ميٽنگ ٿي آ جڏهن ته شاهين سانگيئڙا پي ٽي ايل جو ميمبر به ناهي ڪهڙي حيثيت ۾ مبصر طور ويٺو آ مان ويهندو آهيان ضلعي جي جنرل باڊي ميٽنگ ۾ تعلقن جي ۾ ويهندو آ سائين لياقت ويهڻ کپي آئين جي دائري ۾ هلو هڪڙا مها ايجنٽ جيڪي وڃي آفيسن ۾ ڪم کڻي وڃن ته توهان ان جو بدر ڀريو توهان جو ڪم آ پي ٽي ايل جو در بند ٿئي پي ٽي ايل جي تنظيم جو در بند ٿئي پي ٽي ايل جو ڪم نه ٿئي عزت نه ٿئي ته مان توهان سان گڏ بيٺو هجان پر شريف ڇوڪرو ننڍڙو ٻار سي لياقت ديدڙ جو پٽ منهنجو ڀائٽيو آ مان استاد آهيان منهنجي ڀائٽي سان ڇا جو توهان ڏاڍ ٿا ڪيو ڇا تي توهان داداگيري ٿا ڪيو اهو ڀلو عمل ناهي سٺو عمل ناهي مان لائيو توهان سان آيو آهيان دوست سڄي سنڌ جا دوست ڏسن ٿا ايجنسيون ڏسن ٿيون برائي مهرباني ڪري معاملي کي ختم ڪيو مان سائين انتظار صاحب سينئر دوست آهي مون کي ان لاء لک عزتون آهن سائين غلام رسول لاء مون کي لک عزتون آهن ۽ مان سڀني دوستن کي چوان ٿو معاملو طئي آ اخلاقي فتح نئين منجي ٿي آ جنهن پوسٽ رکي چيو آ اچو ڳالهيون ڪيو ۽ ته جيڪڏهن مان ڳالهين ۾ گنهگار آهيان ته معافي وٺندم ڳالهيون ٿينديون جيڪو گنهگار هوندو ڪمشنر ڪري ڊي سي ڪري سيڪريٽري ڪري ڳالهيون سطح تي ٿينديون باقي پوسٽن ۾ اسان جي خاندان کي تان بد ڪردار چئو رهي پيٽيل ڪراچي جي آفيس اسان نه کاڌي آ اڄ به اتي پٺاڻن جو قبضو آ اهو قبضو توهان کي ڇڏائڻو آهي پيٽيل آفيس تي اڍائي لک روپيا سائين لياقت 2009 ۾ ڀري لکائي اڌ پيسا ڏنل آ اڌ نه ڏنل آ توهان پنهنجي آفيس جو خرچ ڀريو لکائي جو خرچ ڀريو توهان کي اسان آفيس ڏيڻ لاء تيار آهيون هتي 1100 پلاٽ 1500 فوٽ جي حساب سان ويٺا آهن اڄ به اسان دعويٰ نه ڪئي آ اسان جا آهن. ڇا اسان اهڙا غدار آهيون ڇا؟ سنڌ دشمن آهيون ڇا؟ ماڻ کان پوء لانٽاڻو کڻنداسين نه؟ اسان لعنت ڪندا آهيون اهڙي ملڪيت تي، اهڙي دولت تي جيڪا حرام تي اچي ۽ اسان جي گهر ۾ داخل ٿئي. سو دوستو منهنجي آخر ۾ به ٻانهن جي واٽ اٿو، مسئلي کي حل ڪيو، ختم ڪيو، بهتر ٿيندو. مان سڀني دوستن کي گذارش ڪندم ته ان ۾ دلچسپي وٺو، شر پسند ماڻهو، چند مفاد پرست ماڻهو، پئسي جا پٽ ماڻهو اهو معاملو خراب ڪري رهيا آهن، جيڪڏهن هو اڃا به اهي شاهين سانگيئڙا وارا، رضا شاهه وارا ذاتي جهيڙو چاهين ٿا ته ديدڙ مري نه ويو آهي، مان بزدل نه آهيان، لياقت ديدڙ جو ڀاء آهيان، اهو حساب ڪتاب ضرور مان توهان کان وٺندس، ياد رکي ڇڏيو. اصولن تي هلو، تنظيمي پاليسين تي هلو. سياست ڪيو ٿا هڪ پير تي ڪيو جيئن 88 کان وٺي اسان هڪ پير تي بيٺا آهيون پاسو نه مٽايو آهي نه اسان دنيا جي ڪا به طاقت اسان کي خريد نٿي ڪري سگهجي. توهان جا لک قرب توهان جي مهرباني.